گوستگیں 15 روچ ءَ چہ پسنی ءَ آپ ءِ سپلائی نہ بوگ ءِ ہلاپ مروچی پسنی ءِ جاہمننداں پسنی پریس کلب ءِ دیما زھرشانی کتگ۔ زھرشانی کنوکانی گوشگ انت کہ آپ نہ بوگ ءِ سوب ءَ چہ آ مشکلانی آماچ بوتگ انت۔ ما ہمے چیز ءَ حیران ایں کہ مئے ڈسٹرکٹ گوادر ءَ آپ ءِ مد ءَ ہمچو پیسہ اتکا، مطلب محکمہانی کنٹینجنسی ءِ مد ءَ، دگہ مد ءَ آپ ءِ سرا مطلب گورنمنٹ ءِ نیمگا چہ ٹھیک ٹھاک پیسہ آئیگ ءَ۔ آیا ادا اے آپ ءِ بحران چیا جان بوجھ کے، مطلب کدی بجلی ءِ معاملات دیما کاراں، کدی دگہ معاملات کاراں۔ یک گونڈیں مسئلہ کلمت ءِ یک آپ ءِ موٹرے خراب ایں، تو آئی ءَ را منی خیال ءَ غالباً 2 ماہ ایں تاکہ آ مسئلہ روچ مرچی تک حل نہ بی، یک گونڈیں موٹرے ءِ مسئلہ حل نہ بی۔ بچ سمپلی اے بحران اش انت کہ دو محکمہ ءِ وت موتانا چپکلش ءَ، مطلب واپڈا ءَ را بل نہ داتا، واپڈا ءَ کنیکشن ڈسکنیکٹ کتا۔ تو مطلب اے ما سرپد ما، عوام سرپد بی یا سیاسی پارٹی سرپد ما، اے و محکمہ ہانی مسئلہ ایں۔ اے جواب ءَ بایدیں گورنمنٹ آف بلوچستان بگی، گورنمنٹ، فیڈرل گورنمنٹ بگی کہ بھئی محکمہ ہانا وتی، مطلب یار ادارہ ءَ را آئی باقاعدہ سالانہ بجٹ آئی توکا بجلی ءِ بلانی مان انگو۔ بلے من نزاناں کجام بنیاد ءَ ادا بالکل ادارہانی جو کہ ہرچی کہ افسراں آ استیں سیاست ءَ انوالو آں، من سمجھاں۔ اگاں سیاست ءَ انوالو مہ بوتیناں تو آیاں عوام ءَ را ایکا تکلیف نہ کتگ ءَ۔ اچھا، مرچی واپڈا ءِ افسر گوشیت کہ استیں بجلی نہ دیاں، منی وجوہات استاں کہ آ بل جمع نہ داں۔ تئی ادارہانی گونا معاملہ ایں، عوام بل دیگا ایں۔ چی ہڑتال؟ مئے آپ ءِ، مئے ہمیشہ ہڑتال، تو زانے تو سرپد ئے، مئے آپ ءِ ہڑتالی۔ دگہ چی ہڑتال؟ ما چے بوراں؟ آپ و ایمان نا، آپ مارا بیدے ما کشا، اگر راشن گرانے ما غریب وارت نہ کنے، پر آپ و بیدیا نا۔ رحیم، ما پسنی سٹی ءِ وائس چیئرمین فہیم ابرایاں۔ مطلب مرچی 10، 12 روچے پسنی ءَ یکدم تو واپڈا والانی گونا رابطہ ہمے بوتا، رابطہ واپڈا والا گوشگا کہ مطلب مارا را واٹر سپلائی ءِ پبلک ہیلتھ ءِ نیما چہ ہچ بھی بل ادا کنگ نہ بوتا، تو اے بابت ءَ ما شمے لین کاٹ کتگاں۔ محکمہ کیسکو و پبلک ہیلتھ ءِ نیام ءَ چست بوتگیں بجلی ءِ بلانی اڑ و جنجالانی تہا پسنی ءِ لس مہلوک جنجالانی آماچ بوتا۔ لس مہلوک ءَ چہ صوبائی سرکار ءَ ہمے لوٹ کتگ کہ اے تک ءَ آ گامگیج بزوری۔ ساجد نور، وش نیوز، پسنی۔